بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ 21واں روزہ ہے رمضان المبارک دا، 11 تاریخ ہے مارچ دی اور 28 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک ویڈیو ݙکھلیساں۔ ولا اے عشرہ چلدا پئے رمضان شریف دا، دوزخ دی بھا کنوں نجات دا۔ چوٹی زیریں دے وچ ہک جھڳڑا تھئے برماݨی برادری دا، سالے بہنوئی کوں قتل کر ݙتے۔ ݙو ترے ٻئے بندیاں کوں زخمی کیتے، ایندی تفصیل وی ݙسیساں۔ تے ہک پبلک میسج وی ݙیوݨے تساں سارے بھراویں کوں۔ لیکن پہلے پہل اڄ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہے۔ میں دنیا دے سارے مومنین کوں تعزیت کرینداں۔ اے عالم اسلام دا ٻہوں وݙا نقصان ہا۔ اللہ تعالیٰ ساکوں مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد نال محبت اور انہیں دے نال ہی محبت نصیب کرے۔ آخری عشرہ چلدا پئے رمضان شریف دا، اے دوزخ دی بھا کنوں نجات دا عشرہ ہے۔ میں کل تہاکوں گزارش کیتی ہے کہ فطرانہ وغیرہ نوے ݙتا تاں ݙے گھنو، اللہ کرسی ݙے گھدا ہوسے، کوئی نوے ݙے سڳے تاں ہݨ ݙے گھنو۔ لیکن اڄ میں فیس بک تے ݙیہدا پیا ہمی کہ بھرپور مہم چلدی پئی ہے، فلانے سردار دا افطار پارٹی ہے، فلانے فلانے شریک تھئن، کھانے ہن، دسترخوان بھرے پئن، فوٹو ہن، ویڈیوز ہن، ہا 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 ہا۔ میں گزارش کراں کہ کوئی کم کریندے ویلے اے سوچ گھدا کرو کہ اے ریاکاری یا ݙکھاوے دے وچ تاں نہ آ ویندا ہوسی۔ آقا صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑھے ویلے آخری حج پڑھیا اپݨا حجۃ الوداع، اوندے وچ کوئی لکھ دے قریب جیڑھا ہے نا جاں نثار آپ دے نال ہن حج پڑھݨ دے واسطے۔ آپ اللہ تعالیٰ کنوں دعا منگدے رہ ڳئے کہ اللہ سئیاں، اے میݙے جاہ و جلال، اے میݙے اتنے سارے نال ساتھی جیڑھے آئے ودن، ایں سارا کجھ کوں ݙکھاوے دے وچ شمار نہ کریں اللہ سئیاں۔ اللہ دا نبی دعا ودا منگدے اللہ سئیں کنے۔ اساں سوچیندے ہی کائنی سے۔ اساں اے نہیں سے سوچیندے کہ کوئی ایسے غریب وی پئن تھے ساݙے معاشرے دے وچ، جیڑھے ہݨ سوچیندے ودے ہوسن کہ ٻالیں دے کپڑے کتھوں گھنوں، عید دا گھیو کتھوں گھنسوں، ٻی چیزاں کتھوں گھنسوں۔ ولا انہیں افطار پارٹیاں دے وچ یقین کرو 60% لوگ بغیر روزے والے آئے ٻیٹھے ہوندن۔ ولا اینجھے بندے آئے ٻیٹھن جنہیں کوں عام حالات دے وچ ہی سارا کجھ دستیاب ہے۔ ولا اوہے اتھیں رنگ برنگے دسترخوان دے اتے آئے ٻیٹھے ہوندن اور وکھریاں وکھریاں چیزاں ٻیٹھے کھاندے ہوندن۔ میں نہیں ݙٹھا کہیں فوٹو یا ویڈیو دے وچ کوئی حقیقی حقدار، حقیقی روزے دار، مفلس، مسکین آیا ٻیٹھا ہووے، روزہ تساں ودھویندے پئے ہو۔ تہاݙا دل ہی آہدے اگر انہیں چیزاں کرݨ کوں تے ݙکھایا تاں نہ کرو لوکاں کوں، انہیں دی دل آزاری تاں نہ تھیوے۔ کر سڳدو کہیں غریب کوں ونڄ کریں راشن گھنا ݙیو، اوندی عید اچھی گزر پوسی۔ انہیں چیزیں تے یار توجہ ݙتی کرو۔ ہݨ میں تہاکوں ہک ویڈیو ݙکھلیندا پیاں، ایں ویڈیو کوں ݙیکھ گھنو، ول بعد ڳالھ کریندوں۔ السلام علیکم، کیسے ہیں جناب؟ یہ گاڑی سے جو شخصیت اترنے لگی ہیں، آپ ذرا ان کو دیکھ لیں۔ یہ والی شخصیت، لیں جی، بسم اللہ، پیر صاحب باہر آ گئے ہیں۔ پیر سید شفقت عباس شاہ مشہدی دامت برکاتہم العالیہ۔ مریدین نے ان کو سجدہ کیا اور ان کے کانوں پہ جوں تک نہیں رینگی کہ ان کو سمجھائیں، بتائیں یہ غلط ہے۔ آپ ان کے بارے میں ذرا کمنٹس کر کے بتائیں۔ اے ویڈیو ݙٹھی ہے وے، کوئی پیر سائیں ہن، میں انہاں دا ناں ہی لکائے میں لکھیا کھڑا ہے اتھاں، نمی ݙسیندا۔ غالباً کوئی قبر ہے، کوئی مدفن ہے، اوندے اتے حاضری ݙیوݨ آئے ہن۔ مریدیں کوں پتہ لڳ ڳئے، مرید آ کریں سجدہ کیتی پن۔ تساں آپ ݙٹھے کہ پیر سائیں کار توں لتھن، بے نیازی نال گزر ڳئے، انہیں نہیں ݙٹھا کہ چھی ست آدمی میکوں سجدہ کیتی پن۔ چاہیدا کیا ہا پیر صاحب کوں ونڄ کریں انہیں کوں اٹھا لیا، انہیں کوں آکھیا، ابا، رب دے علاوہ کہیں کوں سجدہ کرݨ شرک ہے۔ اے شرک کم از کم میݙے سامݨے تاں نہ کیتا کرو، میݙے واسطے تاں نہ کیتا کرو۔ کیا ایں پیر صاحب کوں پتہ کائے نہیں کہ عاجزی یا انکساری دا کس قدر تقاضا کریندے ساݙا مذہب؟ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم کہیں محفل دے وچ ٻیٹھے ہون ہا، لوکیں کوں پہچان کرݨ مشکل ہوندا کہ حضور اکرم کیڑھے ٻیٹھن تھئے۔ ٻہوں دفعہ انہیں لوکیں کنے پچھے، یار، تہاݙا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کیڑھا ہے تہاݙے وچوں؟ نہ پہناوے کنے پتہ لڳدا ہا، نہ ٻاہݨ کنے، سیٹ کنے پتہ لڳدا ہا، نہ کوئی نمایاں چیز ہوندی ہے جئیں کنے ٻجھ گھنن ہا پریں کنوں کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اے ٻیٹھن تھئے۔ یار، تساں کتھوں آ ڳئے ہو؟ تساں کیڑھے اسلام دے پیروکار ہو؟ جیڑھے لوگ تہاݙا آسرا کیتی کھڑن کہ اساݙے واسطے اڳوں مداوا تھیسو ڄل تساں، تساں انہاں کوں زندگی شرک کنے نہیں وے روک سڳے، اڳوں کیا انہاں دا فائدہ کریسو؟ اللہ تعالیٰ دی ذات ساکوں عقل ݙیوے۔ میں ہݨ چوٹی والے پاسے ڄلداں، چوٹی زیریں دے وچ ٹھٹھہ گبولاں ہک علاقہ ہے، اتھاں برماݨی برادری ہے، انہاں دی ٻی پھلی ہے، میرا خیال ہے ملاں آݨی سݙیندن۔ انہاں دے درمیان اڄ جھڳڑا تھی پئے، جیڑھا دراصل پہلے کنوں چلدا ودا ہا، خاندان ہے، ہکو گھر ہے۔ کوئی کیس سٹی ودے ہن، اوندی پیشی بھگتاوݨ ڳئن ڈیرہ غازی خان، اتھاں ولے آندے ہن، مخالف پارٹی والے لکے ٻیٹھے ہن، راہ ٻدھی ٻیٹھے ہن، یعنی کہ جیڑھے ویلے او قریب ہن، اندھا دھند فائرنگ شروع کر ݙتی نے۔ سالے دی فائرنگ دے نال بہنوئی جیڑھا ہے، او شودا موقع دے اتے جاں بحق تھی ڳئے۔ ترائے آدمی ٻئے شدید زخمی تھئے پئے ہن۔ اللہ انہیں کوں زندگی ݙیوے۔ ہݨ اساکوں اسلام آہدے کہ شیطان جیڑھا ہے، او بند تھی ویندے ماہ رمضان دے وچ، تے دوزخ دے دروازے بند تھی ویندن، جنت کھلی پئی ہوندی ہے۔ میں کیویں سمجھاں کہ ہک آدمی جئیں اپݨی بھیݨ دے گھر والے کوں قتل کر ݙتے، جئیں اپݨی بھیݨ دا گھر اڄاڑ ݙتے، اوندے واسطے دوزخ بند رہ ویسی کیا؟ ہݨ کیا اساکوں کہیں کائنی سمجھایا دا قتل جیڑھا ہے گناہ کبیرہ ہے؟ ہک انسان کوں قتل کرݨ، پوری انسانیت کوں قتل کرݨ، اے ساݙے علم وچ کائنا ہوسی اے ڳالھ۔ ساکوں پتہ ہے پیا انہیں ڳالھیں دا۔ اساں گریز نہیں سے کریندے۔ ساکوں نہ رمضان شریف دا حیا ہے، نہ ساکوں اسلامی احکامات دا حیا ہے۔ پتہ نہیں اساں کیا تھی ڳیوں، اساں سوچیندے کیا ہوں، اساں چاہندے کیا ہوں۔ اور میں تے ایں پریشان ہاں کہ ساݙا بݨسی کیا۔ اللہ تعالیٰ ساکوں عقل ݙیوے، اللہ تعالیٰ ساکوں سمجھ ݙیوے، اور اللہ تعالیٰ اساݙے دلیں کوں کہیں طرح میں نرم کر ݙیوے۔ اے جیڑھی سوچ ہے ساݙی، اے تبدیل تھی ونڄے۔ اساں ہمبل بݨ ونڄوں، ہمدرد بݨ ونڄوں، اساں درگزر کرݨ والے بݨ ونڄوں۔ اللہ تعالیٰ رحم کرے ساݙے اتے۔ اللہ تعالیٰ تساں ساریاں اتے رحم کرے، تساں خوش رہو، شاد رہو، وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔